أمرهم بالصدقة۔ و فرمانی اشت کہ أيها الناس تصدقوا۔ وتی مالا پہ اللہ دربارا وتی راست پیش دارگا، وتی ایمان محکم کنگ و راست پیش دارگا، وتی مالا خرچ بکنے، بدیت اللہ راہ۔ چہ اشی و رند فمر على النساء، ہما کنڈ و کنارہ یا کہ شیرزالیں صحابیات نماز گون اتنت و مسجد موجود اتنت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمانی گورا ہم شت۔ پدا فرمان کو، يا معشر النساء تصدقن، او جنینانی گل و گروہ و جماعت، شما ہم صدقہ و خیرات بکنے۔ فإني أريتكن أكثر أهل النار، من پیش دارگ بوتگوں کہ جہنم تہ گیشترین بار شما جنینانی۔ جنینانی گیشتر بہر من دیستہ کہ جہنمی با چہ وتی عملانی سببا۔ فقلن وبم ذلك يا رسول الله، یا رسول اللہ، مئے جہنمی بوگے سبب چی انت؟ چہ گناہے مارا جہنم و دوزخ با؟ قال تكثرن اللعن وتكفرن العشير۔ لعنت کنے، ترا خدا بجن، ترا خدا گار کت، خدا چوپ کت۔ لعنت شمئے سوچکیں سوچنے، ہر کجا کہ جپت بیت، جک دیت یکی گٹ و چم و ٹیلگ۔ وتكفرن العشير، و وتی زند ہاڑے نعمتان و حق و حساباں پہ حق و حساب مان نیارے۔ چے کرتہ تو؟ ما گواہ وت، ہر کس پہ وتی جندا و پہ وتی ہمراہ و ہمسایہ۔ بے چمانی گواہی زانیں کہ چے کو، کہ چے نہ کو۔ یک زالے گوشگ آیت وتی مردے بابت۔